بۇ بىزدە ھازىر 70% خوتۇن ئەرلەرگە ھۆكۈمرانلىق قىلىۋاتسا، ئۇلار تۇغقان ئوغۇللىرى ھەممە سايماخۇن بولۇپ يېتىلىپ چىقسا قاراڭلار. ئۆزى ئويلىمامدۇ ئاش ئاياللار؟ مېنىڭ ما تاپقان بالام مۇشۇنداق بالىغا ئۆزگىرىپ قالسا، بۇ قانداق ئوغۇنى؟ قانداق ئوغۇن دەيدۇ. ئارقىدىن، ۋاي ئاپا، سەنمۇ دادامنى باشقۇرىدىغان تۇرساڭ، بىزمۇ ئايالىمىزنىڭ باشقۇرۇشىغا بويسۇنمىساق بولامدۇ دېسە، غىڭ قىلالماي تۇرۇپ قالدى. ئاشۇنى ئويلانمايدۇ. بۇ ناھايىتى قاباھەتلىك ئىش ئىكەن بۇ. بەك قاباھەتلىك بۇ، قورقۇنچلۇق ئىش بۇ. سىز ئويلاپ كۆرۈپ بېقىڭلار. ئۈرۈمچىدە ئاشخانا ئاچقان قايسى يۇرتنىڭ ئادەملىرى؟ شۇنىڭدىنلا بىلەلەيسىلەر. بىرسى خوتەننىڭ، بىرسى ئاتۇشنىڭ، بىرسى قەشقەرنىڭ. بۇ ئۈچ يۇرتنىڭ ئادىمى ئۈرۈمچىدىكى ئاشخانىلارنىڭكى 99%ىنى مۇشۇ ئۈچ يۇرتنىڭ ئېچىۋاتىدۇ. ئاقسۇدىن بارمۇ؟ يوق. كورلىدىن بارمۇ؟ يوق. تۇرپاندىن بارمۇ؟ يوق. قۇمۇلدىن بارمۇ؟ يوق. غۇلجىدىن بىرلا ئاشخانا بار. دېمەك، بۇ يەردە ئايال بولغان تەرەپ ئاشۇ ئېرىنى ئەيەرگە چىقارغۇزمايدۇ، قاراڭ. ئاۋۇلار ئەركىن ئازادىلا چىقىپ كېتەلەيدىغان يۇرتلار ئۇچۇ. ھە، خوتۇن، مەن ئۈرۈمچىگە چىقىپ ئاشخانا ئېچىپ، زادى مۇشۇ ئاتۇشنىڭ ئەڭ ئېسىل تائاملىرىنى ئۈرۈمچىلىكلەرگە بىر كۆرسىتىپ، مۇشۇ ئاتۇشلۇقلارنى بىر تونتۇتۇپ كەلمىسەم بولمايدۇ دەپ مەيدىسىگە ئۇرۇپ چىققانلار. قالغانلار نېمە ئۈچۈن؟ ھە؟ مانا مۇشۇنچىلىك ئىنچىكە ئىشتىن سىلەر كۆزىتىپ ئالالايسىلەر بۇنى. ئاياللار مۇشۇ جەھەتتە ناھايىتى قاتتىق ئىزدەنمىسە بولمايدۇ. ئاياللار بىزگە رەھمەت ئېيتمىسە بولمايدۇ. مۇشۇ ئىشنى ئاشكارىلاپ بەرگەنلىكىمىز ئۈچۈن ئاياللار بىزگە رەھمەت ئېيتىش. ئەگەر مۇشۇنداق كېتىۋېرىدىغان بولساق، ئامېرىكىنىڭ دەيلى ياكى باشقا دۈشمەن كۈچلەر بىزگە ھۇجۇم قىلىپ كەلسە، قۇيرۇقىنى خادا قىلىپ تىكىۋېتىدىغانلار ساپ سايماخۇن تىپىدىكى ئادەملەر. ئويلاپ بېقىڭ. مۇنداق ئىش. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىنى شۇنداق ئادەم قىلىپ چىقساق، بۇ قانداق بولىدۇ؟ ئويلاپ بېقىڭلار. بۇ بەك قاباھەتلىك ئىش بۇ. مۇشۇ ئىشنى بىر كۆزىتىپ، تەتقىق قىلىپ، زادى مۇشۇ ئۈرۈمچىدەك مۇنداق چوڭ شەھەرگە چىقىپ دۇكان ئاچقان قايسى يۇرتنىڭ ئادىمى كۆپ؟ كۆپ بولسا شۇ يەرنىڭ ئادەملىرىنىڭ ئەقىل بىلىمىسى يۇقىرى بولىدۇ دەپ سانلىق مەلۇمات ئالساق، مۇشۇ ئۈچ يۇرتنىڭلا ئادىمى قاراڭ. باشقا يۇرتتىن ھېچقانداق ئادەم يوق قاراڭلار. ئويلاپ بېقىڭلار. باشقا يۇرتنىڭ ئاياللىرى كېلىۋالغان. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسىلىلەر ئەمدى ئۆزۈڭلارمۇ ئويلاپ بېقىڭلار. مۇشۇ ئاياللار مۇشۇ ئىشنى ئاڭلىسا قانداق تەسىراتقا ئىگە بولۇشى مۇمكىن؟ قايىل بولماي مۇمكىن ئەمەس. مەن ئۆتكەندە بىر يۇرتتىن تۆت ئەر، تۆت ئايال كەپتىكەن، ئاشۇنى دەپ بەردىم. نېمىشقا بىز مۇشۇ پىستىنى بىز تەرەققىي قىلدۇرالمايمىز دېدى. ھە، سىلىگە باغلىق دېدىم. سىلىنىڭ يۇرتۇڭدىن كەلگەن ئادەم 10 تۈپتىن زىيادە كۆچەت ئالىمەن دەپ كەلگەن بىرمۇ ئادەم يوق دېدىم. نېمىشقا؟ پۇلنى سىلى كونترول قىلىپ تۇرىدىغان تۇرساڭ. ھە، ئەرلىرى بار شۇ سورۇندا. ئەمدى پالانى يۇرتتىن كەلگەنلەر 1000 مو، 2000 مو يەر پىستە تىكىمەن، مۇنچىلىك كۆچەت، مانچە تۈمەن كۆچەت ئالىمەن دەپ. بۇلار ئايالدىن رۇخسەت ئېلىپ كېلىدىغانلار ئەمەس. مۇستەقىل گەپ قىلالايدىغان ئادەملەر. مانا مۇشۇنىڭدىن كۆرۈۋېلىشقا بولىدىكەن، بۇ بەك ئېغىر مەسىلىچۇ بۇ.